واجہ دگہ سوال، سوال اش کہ نکاح مسیار چیارا گوشاں، شی تفصیلاً بیان بکن اور اسلام توکا جائز ہیں یا کہ نہ؟ جی محترم، نکاح مسیار یک انچیں نکاحے کہ اشی توکا اے اصطلاح و نوکیں جدیدیں اصطلاحے۔ جی۔ نکاح مسیار، سمجھے نا؟ عام فقہاء، فقہی فقہانی کتابان توکا نکاح نہاریات ہستیں کہ یا نہاریں مرد صرف روچا کہ شفانی ہے، سمجھے نا؟ یا ہنچیں، سمجھے نا، کہ آ شفا کہ روچانی ہے تنگو، یک ٹیم بیا کہ۔ سمجھے نا؟ یک ٹیم بیا کہ تنگو۔ جی۔ نکاح مسیار شی ہمشی گوشن کہ جنیں آدم، سمجھے نا، اے گیشتر ہما مردم اے نکاح کن کہ آئیا پیسرا نکاح بوتا چک و جنی ہا، بلے مردا طلاق داتا جنیں آدما۔ اور پدا اے مردم کہ نکاح کنتے ہنچیں کہ شی پیسرا جنینی وتارا ہستیں گوں، گیشتر ہمیں وڑا۔ اچھا۔ سمجھے نا؟ اے ہنو موجودہ دور توکا گیشتر خلیجی ملکان توکا زیادہ اے، سمجھے نا، رائج انت بوگا انگو۔ جی۔ اے ہمشیں کہ جنیں آدم چی وتی لہتی حقوقا دستبردار بی۔ اچھا۔ سمجھے نا؟ نکاح اصل شرط ہمشہ نکاح شروط کہ نکاح قابل قبول انت، نکاح بی، ولیانی رضامندی بی۔ جی۔ پت سمجھے نا یا برات ہیں کجام کہ ما جنین ولی ہیں، آئی رضامندی بی۔ مہر آئی سرا مقرر بی، کجا اندازہ کا مہر سمجھے نا آئی ایر کنا مہر بی بیتنگو۔ جی۔ گواہ موجود بنگو اور ایجاب قبول دوئیں طرفاں رضایت مندی بیتنگو۔ جی۔ شرط اے مبی مرد کہ سمجھے نا من اے شرطانی بنیادا گوں تو نکاح کناں، اے شرطاں قبول کنے نہ، بلکن جنیں آدم وت چی وتی باز حقا دست بردار بیتیں۔ مثلاً من چہ تو لاف نہ لوٹاں۔ انچیں جنیں آدم ہستیں کہ آہانا لوگ ہا، جاگہ ہا، مرداں طلاق داتگاں۔ نوں سمجھے نا آ لوٹاں کہ من ہنچیں مردے بگراں کہ صرف وتی ہما خواہشات پورا کنگے واسطہ۔ منا چک ہستیں، منا سمجھے نا لوگ، جاگہ، مال دولت ہستیں، لہذا من وتی کاروباران توکا مصروف ہاں۔ بلے من یک انچیں سانگے کناں کہ آئی وقت ضرورت ءَ منی کرا بیت، من چائی مال نہ لوٹاں، من چائی چک پیدا کنگ نہ لوٹاں، من چائی لوگ نہ لوٹاں، صرف آ منا نکاح بکن۔ مہر ضروری ہے۔ جی۔ ولیانی موجود بوگ رضامندی ضرورت ہے، ایجاب قبول دوئیں رضامندی ضرورت ہے۔ اے نکاح جائز ہے۔ اچھا، جائز ہے۔ سمجھے نا؟ کہ جنیں آدم وتی حق ءَ وت دستبردار ہے، بلے شرط نہ ہے۔ آ وتی راضی ہے۔ باند اگر مطالبہ بکن کہ نوں منا تو ہرچ ہو بدے گو، تو مرد بدنتے۔ گڑا آئی ءَ دیگی انگو۔ اچھا۔ سمجھے نا؟ او اے چیرکانی ہم مبی۔ ستر سمجھے نا، چیرکانی ما کس حال نہ دیاں، چیرکانی نکاح کتا پرچہ اشتو کدی ضرر ہستیں، باز ہنچیں مردم ہستیں کہ آئی جنین نگو تو شکشو من نکاح مسیار کتا، حالانکہ نکاح مسیار نہ ہے۔ ظاہر بی دنیا بزاں کہ واقعی نکاح ہی کتا۔ چیرکانی مبی، سمجھے نا؟ اور ہمیں کہ جنیں آدم وتی ہما باز چیاں دست بردار ہیں، سمجھے نا؟ مثلاً، ما سمجھے نا شفا منی آ بیا، سمجھے نا، یا روچا بیا، سمجھے نا، شفا من ترا ٹیم دات کت نہ کناں، ما یا وتی لوگ آیاں، سمجھے نا، یا مات پتان لوگ آ باں، یا ما وتی باز حقاں چہ آ دست بردار روچاں بیا، ہما ٹیم کہ من ترا لوٹاں بیا، ضرور نہیں کہ تو منا لاپ بھی دیا، منا ہرچہ بھی دیا چما۔ یعنی آ ہمیں مرد لوگی ہیں، وتی عزت و آبرو حفاظ کنگ کے واسطہ، سمجھے نا؟ فحاشیں جنیں آدم ہر جاگہ روتے ہیں، بلے ہما پاک دامنیں جنیں آدم کہ نہ لوٹاں ما دگہ بدکاری وغیرہ بکنے، البتہ ما وتی خواہشاں پر نکاح شرعی پورا کنے۔ جی۔ نکاح شرعی توکا نکاح تمامیں شروط پورا انگو، آ چی وتی لہتی حق کا دست بردار بی۔ اچھا، اے جائز ہے۔ اے جائز ہے۔ مثلاً چک بی بی سودا رضی اللہ تعالیٰ عنہ چی وتی، سمجھے نا، حق کا دست بردار بو، سمجھے نا، بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حق کا، تو آئی اختیار ہے۔ انو جنیں آدم تو مثلاً نکاح کتا، آ وتی گوشی منی مہر ترا معاف ہے۔ ہاں۔ آئی اختیار ہے۔ سمجھتے نا؟ یا ہنو جنیں آدم ترا گوشی، سمجھے نا، تو اگر شفا من کرا نیائے فروانے روچاں بیا۔ آ شفا وتی حق کا درد بد، مثلاً تئی سہ جنینا۔ جی۔ سمجھے نا؟ سئیں جنین توکا یک جنین یا گوا کہ منی طلاق مدے، بلے من چی وتی حق کا دست برداراں، یعنی منی کر آئے گا، منی حق فلانی ہے گے۔ جی۔ آئی فلانی ءَ دور تر آئی حق ہمائی کرا گوازینگی انت، دومی جنین کرا گوازینگی نہیں، پرچہ کہ آئی ہمائی حق ءَ داتا۔ آئی اختیار ہے کہ وتی حق ءَ دست بردار بیت تو، سمجھے نا؟ و باند اگر تر مطالبہ کو بیا، تر روگی۔ سمجھے نا؟ جی۔ نہ، اے نو شرط جائز نہیں کہ مرد گوشی منا اے شرطانا سمجھے پورا کرے من کایاں۔ ایگریمنٹ لکھی دے۔ سمجھا؟ او آئی مدت ہم ابھی مثلاً 6 ماہ مدت، سالیا وتی طلاق دیا، اے وڑے ہم ابھی آئی مستقل جنین ہے۔ سمجھے نا؟ تو شرط وقت معین مبی، شروط تمام مہیا ہیں۔ البتہ آ ہمشنگ جنین وتی لہتی حق ءَ دست بردار ہیں، تاکہ وتی ہما نفسانی خواہش مطابق وتی سمجھے نا، کشتو کہ جائز نکاح بی۔ جی۔ مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ دے ہفتے چو ملاقات بیتیں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔